ویور، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مخلص ݙیوالہ دیوانہ یونس۔ ویور، کیا حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک، مزاج ٹھیک ہے؟ اللہ پاک سب کوں سلامت رکھے، خوش تے آباد و شاد رکھے۔ ہاں بھئی، ݙسو کیا گھنݨ آئے ہو؟ اے آیا کھڑے وے سپورٹ والے دا۔ بوتل کون سی؟ مرنڈا، مرنڈا بوتل۔ اچھا اچھا، ٹھیک ہے۔ مرنڈا۔ اساݙے کنے جیڑھا ہے نا، اسرائیل دا مال کائنی، اساں پاکستانی مال ویچیندوں۔ ہاں جی، تاکہ ساݙے مسلماناں نال جیڑھا نا اسرائیل ظلم کریندا پئے، ہیں واسطے اساں اوندی مال کائنی سے ویچیندے۔ نہیں نہیں، اساں کݙہیں کائنی رکݨے ہیں۔ اے ساݙا احتجاج ہے۔ ٹوپیاں تساں تاں پاتی ودو۔ بھیݙاں ٻکریاں ویندیاں پئن، بھیݙاں ٻکریاں ویندیاں پئن۔ چھوٹے چھوٹے ٻال چدے کھیݙدے پئن، پراݨے روایتیں کوں رکھی پئن حالی تک، جیویں کہ صحیح کھیݙدے، اے چدی کوں چدی مار ڳئے۔ ہݨ گولی گولی ماریس، اوندے بعد اے اپݨا حصہ وصول کریندا پئے تاکہ جت دی۔ ہݨ اے پیندا پئے چدیاں والا دوبارہ۔ ہݨ ݙیکھو جی کیویں پیا لڳدے۔ اے لڳ ڳیا۔ او جناب، اے پراݨے روایتاں، پراݨے بچیں دے کھیل حالی تک موجود ہن پئے۔ اے ݙیکھو۔ او جی۔ او اے جت ڳیا جی جناب۔ اور اوندی جیب خالی تھی ڳئی۔ گھر والے پاسے ݙے ریڈی تھی ونڄے ونڄݨ کوں۔ اور مشکوٰۃ جلد ثانی، باب الفعل والطیرۃ، صفحہ نمبر 391۔ صحیح بخاری اور مسلم دی متفق اور مسلم دی احادیث طیبات کوں تلاوت کرݨ دی سعادت نصیب ہوئی۔ پیالے کوں کھمدا ہے کیا؟ کانچی جیڑھی کاغ دی، قلبہ کاغ دی۔ بس۔ تہاکوں اڄ امب کھواواں مزے مزے دے، تاکہ موسم وی ہے تے اچھا خاصا بہترین موسم ہے اور ہر کوئی کھمدا پئے، پیندا پئے۔ تساں وی چلو تھولے تھولے کھا گھنو۔ اے ݙیکھو اے امب کھڑے نے۔ ہاں۔ ہک ہک پٹیسو، ہک ہک چا گھنسو تاکہ ساریاں کوں پورے تھی ونڄن۔ جتنے وی ویور سبسکرائبر ہن ساریاں کوں۔ اے دودھ والا میرے آندا پئے۔ کجھ لیٹ اٹھدے، لیٹ ݙوہیندے، ہیں واسطے والا ویٹ کرݨا پوندے ایندا۔ اے حال۔ آؤ، وعلیکم السلام سر۔ آ ونڄو، تشریف گھنو۔ او چڑھیا ودے وے، او بندہ امب پٹی ویندے وے، او گھنو۔ ولا آئی کو آکھدن بھئی توں پٹ ویندی۔ اصل ہے خود جیڑھا نا، ولا کرے۔ اے بندہ۔ بس ہݨ آندا کی ݙتی ونڄو۔ اے امب پٹیندا ودے وے۔ ݙیکھ گھنو۔ اے ودے وے۔ اے جے امب پٹیندا ودے، اے کھڑے نے۔ اے لاہور توں آوݨ والا جوڑ جیڑھا ہے تشریف گھدی آندے تے ویو ݙکھلیندے پئے تہاکوں کمال ہے۔ اور ݙیکھو کہ کیویں ماحول بݨ ڳیا۔ سٹارٹ پئی تھیندی ہے ویور اندھاری اور ݙیکھ گھنو مناظر ساݙے چھوٹے جیہے سٹی دے۔ اور اے ہن وے، اور اے آ ڳئے جی اندھاری، ہوا چل رہی ہے ٻہوں تیز، ٻہوں تیز چل ڳئی ہے۔ اڳے لکدا ٻیٹھا ودے، کتھاں لکدا وے، کتھاں لکدا وے۔ چھوہر کار اچ بھڄدے ودن۔ کار بݨائی؟ ہاں؟ جلدی۔ پر لیکن او بارش جو ہے نا، ہوندی وجہ توں جیڑھے نا، اے اپݨی انجوائے کریندے پئن۔ اے لیکن انجوائے کریندے پئن، انجوائے۔ جتنا ہی لائٹ ہوسی، اتنا ہی انجوائے کریندے پئن۔ خوش تھیندیاں پئن کہ بارش آ ڳئی ہے اور ٹھڈا موسم تے، اور ٹھڈے موسم کوں اے نکل تے آمدن۔ پہلے کݙہیں وی کانا ݙیکھسو تساں۔ اے ݙیکھو، تہاکوں نزدیک کر تے ݙکھاواں۔ اے بلف لڳا پئے اور اے جیڑھی لائٹنگ دے اتے خوش تھیندیاں پئن، بڑیاں کمال دیاں۔ اور اے ݙیکھو جناب، ول اے بلف دے اتے ݙیکھ گھنو، ول ایں کٹھے ݙیکھ گھنو، تاں رونقاں۔